alaikum wa rahmatullahi wa barakatuh. Today is Saturday, and inshallah, this morning we woke up for Fajr. After Fajr, we had the Khatam Khwajgan Sharif Mehfil once again, and we've just finished with breakfast, so it's early hours in the morning. And inshallah, now we're just heading towards the first Dua Mehfils. Inshallah, we've got a full day of Mehfils. Alaihi wa barakatuhu, mashallah. Aji Kibla Hadhr Sahib da Janab Desi Italy de andar aj teesra din hai mashallah. Saadi Jumme nu itthe khoobsurat mashallah sham nu Desi Masjid andar bahut azim shaan Mehfil hoyi hai mashallah. Saadi Desi de agge piche jitne ton de dost akhbas ne mashallah unhan ne is Mehfil de shirkat kiti hai. Aj hum alhamdulillah asin je Ramzan ro rosto aur gadrat te manyago ਇਸ ਵਿੱਚ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਮਹਿਫਲ ਜ਼ਿਕਰ ਹੋ ਰਹੀਆਂ ਹਨ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਕਿਬਲਾ ਹਜ਼ਰਤ ਸਾਹਿਬ ਜਨਾਬ ਇੱਥੇ ਇਟਲੀ ਦਾ ਦੋਸਤ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਬੜੇ ਖੁਸ਼ ਹਨ ਅਤੇ ਦੋਸਤ ਕਹਿੰਦੇ ਸਾਡੀਆਂ ਬੈਟਰੀਆਂ ਜਿਹੜੀਆਂ ਨਾ 3 ਸਾਲ ਬਾਅਦ ਦੁਬਾਰਾ ਇਹ ਚਾਰਜ ਹੋ ਗਈਆਂ ਅਲਹਮਦੁਲਿਲਾ ਬੜੀ ਖੁਸ਼ੀ ਹੋਈ ਹੈ ਕਿਬਲਾ ਹਜ਼ਰਤ ਸਾਹਿਬ 3 ਸਾਲ ਬਾਅਦ ਇੱਥੇ ਇਟਲੀ ਦੁਬਾਰਾ ਤਸ਼ਰੀਫ ਆਵਰੀ ਹੋਈ ਹੈ ਸਾਰੇ ਦੋਸਤ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਖੁਸ਼ ਹਨ ਔਰ ਜਿੱਥੇ ਸਾਡੇ ਇਲਾਕੇ ਦੇ ਜਿੰਨੇ ਬੰਦੇ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਉਹਨਾਂ ਬੜਾ ਜੋਸ਼ ਓ ਖਰੋਸ਼ ਦਾ ਮੁਜ਼ਾਹਰਾ ਕੀਤਾ ਕੱਲ੍ਹ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਤਾਂ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਮੇਰੇ ਮੁਸ਼ਤੇ ਕਰੀਮ ਜਾਤ ਬੰਦ ਕਰੇ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਇਹਨਾਂ ਦਾ ਸਭ ਨੂੰ ਪਾਕ ਦੇ ਤਬੀਕ ਤਾਂ ਜਜ਼ਾਕ غم سبھی راغ تو تسکین میں ڈھل جاتے ہیں غم سبھی راغ تو تسکین میں ڈھل جاتے ہیں غم سبھی راغ تو تسکین ڈل جاتے ہیں غم سبھی راغ تو تسکین میں ڈل جاتے ہیں جب جب کرم ہوتا ہے حالات بدل جاتے ہیں جب کرم ہوتا ہے حالات بدل جاتے ہیں غم سبھی راغ تو تسکین میں ڈھل جاتے ہیں کوئی دیکھے تو ذرا ان کی دعائیں دے کر کوئی دیکھے تو ذرا کوئی دیکھے تو ذرا ان کی دعائیں دے کر عشق صادق پگھل اشهد ان لا اله الا الله اشهد ان محمد رسول الله اشهد ان محمد رسول الله نبی صلی اللہ علیہ وسلم
شان سب کے ٹائم نہیں کٹ سکتا کسی نے یعنی ہے کہ ملنے واسطے یہ کتنا بڑا اللہ تعالیٰ کا کرم ہے کہ دوسرے ملک چوں آنا لوگ جو اس موسم دے وچ جڑے نے ہالیڈے واسطے آ رہے ہیں جتنے جا ساڈے اتوں آ رہے ہیں نا تمام ہالیڈے واسطے آ رہے ہیں گورے نہ پرے ساڈے کوئی چند بندے کچھ کچھ ہوگی کوئی فیملی یا کچھ ہے وہ بھی سب واسطے آ رہے ہیں ہالیڈے واسطے یا اتنے کوئی زید ہم نے ملنے واسطے آ رہے ہیں وہ بھی کار آ کے وہ بھی لے جانے کے چیزوں جگہ دسنے واسطے تے ساڈا الحمدللہ آمنے ساتھ ہی پہلا پروگرام جڑا اللہ دا ذکر ہے سبحان اللہ تو دوست جڑے نو تھوڑے لیٹ ہو گئے جا دی نہ دوسرا سی دوسرے جاتے چاہے اسی انہاں ریسٹورنٹ تے انہاں دعوت رکھی ہے اوتھے اللہ دا ذکر کیتا سبحان اللہ اوتھے بھی درود پاک پڑھیا گیا سبحان اللہ اوتھے بھی اللہ دا رسول دی رحمت کیتی سبحان اللہ تو الحمدللہ جی یہ بہت بڑی سعادت ہے کہ ساڈی جڑی کامیابی ہے وہ اللہ دی یاد وچ اللہ دی یاد ویسے نہیں ملدی یہ نیکاں دے قریب ہو جی نیکاں دے قریب ہو گئے تو پھر نیک کام کی توفیق مل جائے گی اس واسطے کہنے کہ سوپتے روشن کی میرا کام نہیں اکثیر سے پانی بھی ملتا ہے جب ملتا ہے شیر سے یعنی کہ پانی کی قیمت نہیں لیکن دودھ ملاپ ہو جانا نا اس پانی کی بھی قیمت پہ جائے گی اس واسطے کہ اچھی سنگت اچھی صحبت بہت بڑی نعمت ہے انہیں انہوں ملکوں کے خاص کر یورپ تک کیا برطانیہ کے کچھ کافی ساری مطلب کی سہولت بھی ہے اتنی سہولت ہونے باوجود بھی اتنے بھی نسل بھی بگڑ رہی ہے حالانکہ اتنے ایک مسجد ہوئے گی پھر مسجد نہیں ہے اتنے ہر شہر کئی مسجد ہیں ایک شہر ادھر جاؤ تو مسجد ہے ادھر ہے نال شاید کلب بھی نال نال ہی پب بھی نال نال جی وہ ساری نوجوان نسل ہے لیکن الحمد للہ چونکہ سارے لوگ رہتے ہیں مسجد جانے آتے کوئی نہ کچھ انہیں کیا ہے لیکن ایسیا جگہ دے تھی ماشاء اللہ پاکستان بھی پیدا ہوئے پاکستان تھوڑا جہا پروٹ اپ ہوئے ہو کچھ نہ کچھ تمہوں آیا ہے پتا ہے یعنی اپنا ماشاء اللہ کوئی نہ کچھ لیکن اگوں جڑے تھے دے یا بہت چھوٹے بچے آئے یا ہوں ساڈے تھا بچے ہوں گے انہوں نے بڑی مشکلات ہوئے گی اس وجہ اگر ساری اولاد ٹھیک ہوگی اگر ساڈے دنیا جانے کے بعد وات اٹھانے والے ہو گئے تو پھر سمجھو اسی کامیاب ہوں اگر نہیں نا تو پھر اسی کامیاب ہوں ناکام ہو گئے حضور نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ اولاد نو سب تو بہترین چیز دینے والی ہے نا ماں باپ کی طرفوں وہ نیک تربیت یہ جڑیاں نے ساڈیاں زمیناں نے یا مطلب ہے پیچھے جڑیاں ادھر آئے نا پیچھے تو فیملی نے اپنے دید قبضے کری گئے نا جڑیاں رہنیاں نا یہ تھی انہیں کہ دیو نا اولاد نہ پہلے ہی ہے اجے بیمار ہونے لڑائیاں شروع ہو جانیاں ایک پتر نہ میں قبضہ کرتا اجے تو دنیا کی یہ نہیں ہو
پہلے لڑائی شروع کر کے انہوں کو جانا ہی جانا ہے یہ تھی حصے نہ بھی دو پھر بھی انہوں نے انہوں کو جانا ہے یہ تو انہوں کو جانا ہے لیکن اصل جی چیز کی ہے انہوں نے دین آ رہی یا تمہوں سانوں کم آئے گی محمد رسول اللہ یا اللہ سچی توبہ کرتے ہیں سچی بیعت کرتے ہیں ان کا کوئی گناہ نہیں کریں گے نماز پڑھیں گے روزے رکھیں گے طاقت ہوئی زکات دیں گے طاقت ہوئی حج کریں گے توبہ استغفار توبہ استغفار توبہ استغفار Yeah.
ਛੁੱਟੀਆਂ ਦਾ ਮਹੀਨਾ ਪੂਰੀ ਦੁਨੀਆਂ ਵਿੱਚ ਛੁੱਟੀਆਂ ਦਾ ਮਹੀਨਾ ਇੱਥੇ ਵੀ ਬੰਦੇ ਗਏ ਨੇ ਆਲਰੇਡੀਆਂ 'ਤੇ ਯੂਕੇ ਵੀ ਸਾਡੇ ਬਰਤਾਨੀਆ ਵਿੱਚ ਵੀ ਲੋਕ ਕਈ ਜਹਾਜ਼ਾਂ ਭਰ ਕੇ ਆਲਰੇਡੀਆਂ 'ਤੇ ਜਾ ਰਹੇ ਭਾਵੇਂ ਪਾਕਿਸਤਾਨੀ ਹੋਣ ਜਾਂ ਗੋਰੇ ਹੋਣ ਸਾਰੇ ਆ ਗਏ ਕੋਈ ਪਾਕਿਸਤਾਨ ਜਾ ਰਿਹਾ ਕੋਈ ਸਪੇਨ ਜਾ ਰਿਹਾ ਕੋਈ ਅਫਰੀਕਾ ਜਾ ਰਿਹਾ ਕੋਈ ਅਮਰੀਕਾ ਜਾ ਰਿਹਾ ਅਲਹਮਦੁਲਿਲਾ ਇਹ ਛੋਟੇ ਛੋਟੇ ਬੱਚੇ ਤੱਕੋ ਇਹਨਾਂ ਲਈ ਛੁੱਟੀਆਂ ਨੇ ਸਕੂਲੋਂ ਇਹਨਾਂ ਨੇ ਕਿਹਾ ਕਿ ਅਸੀਂ ਆਪਣੇ ਮੁਸਲਿਮ ਪਾਕ ਨਾਲ ਛੁੱਟੀਆਂ ਗੁਜ਼ਾਰਨੀਆਂ ਸਿਰਫ ਔਰ ਸਿਰਫ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਦੀ ਰਜ਼ਾ ਵਾਸਤੇ ਹੋਰ ਕੋਈ ਮਕਸਦ ਕੋਈ ਨਹੀਂ ਨਾ ਅਸੀਂ ਕੋਈ ਬਿਜ਼ਨਸ ਕਰਨ ਆਏ ਆ ਨਾ ਸਾਡਾ ਕੋਈ ਲੈਣ ਦੇਣ ਹੈ ਅਤੇ ਸਿਰਫ ਫਜ਼ਲ ਸਾਹਿਬ ਦਾ ਇਹ ਪ੍ਰੋਗਰਾਮ ਹੈ ਕਿ ਜਿਸ ਨੂੰ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਰਸੂਲ ਦਾ ਰਿਸ਼ਤਾ ਟੁੱਟਿਆ ਉਹ ਸਭ ਦੁਬਾਰਾ ਜੋੜਿਆ ਜਾਏ ਰਸੂਲ ਦੀ ਮੁਹੱਬਤ ਇਹਨਾਂ ਦੇ ਸੀਨਿਆਂ ਵਿੱਚ ਡਾਲੀ ਜਾਏ ਅਲਹਮਦੁਲਿਲਾ ਜਿੱਥੇ ਵੀ ਨੌਜਵਾਨ ਦੇਖ ਰਹੇ ਸਾਰੇ ਯੂਕੇ ਵਿੱਚ ਪੈਦਾਇਸ਼ ਹੈ ਉੱਥੇ ਕੰਮ ਕਰਦੇ ਨੇ ਉੱਥੇ ਹੀ ਰਹਿੰਦੇ ਅਲਹਮਦੁਲਿਲਾ ਦਿਨ ਨੂੰ ਕੰਮ ਕਰਦੇ ਨੇ ਸ਼ਾਮ ਨੂੰ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਦੇ ਜ਼ਿਕਰ 'ਚ ਆਪਣੇ ਮੁਸਲਿਮ ਪਾਕ ਦੀ ਬਾਰਗਾਹ ਵਿੱਚ ਸਾਰੇ ਜਿਹੜੇ ਵਾਲਦੇ ਨੇ ਉਹ ਪਹਿਲਾਂ ਸਾਰੇ ਤੋਂ ਤੰਗ ਆਏ ਅਤੇ ਇਹਨਾਂ ਦਾ ਕੀ ਹੋ ਸੀ ਇਹਨਾਂ ਦਾ ਫਿਰ ਉਹ ਖੜੀਏ ਅਲਹਮਦੁਲਿਲਾ ਕਿ ਜਦੋਂ ਆਪਦੀ ਬਾਰਗਾਹ ਵਿੱਚ ਆਏ ਅਲਹਮਦੁਲਿਲਾ ਇਹ ਨੌਜਵਾਨ ਬਗੈਰ ਕੀਆਂ ਬਗੈਰ ਕਿਸੇ ਸਖਤੀ ਅਲਹਮਦੁਲਿਲਾ ਜ਼ਰੂਰ ਦੀ ਸੁਨਤਾ ਸਜਾ ਦਿੱਤੀ ਜ਼ਰੂਰ ਦੀ ਸੁਨਤਾ ਸਜਾ ਆਪਦਾ ਸਫ਼ਰ ਹੁੰਦਾ ਅਲਹਮਦੁਲਿਲਾ ਫੈਬਰੀ ਮਾਰਚ ਵਿੱਚ ਆਪਦਾ ਪਾਕਿਸਤਾਨ 2 ਮਹੀਨੇ ਪਾਕਿਸਤਾਨ ਦਾ ਸਫ਼ਰ ਹੁੰਦਾ ਸਿੰਧ ਵਿੱਚ ਲੈ ਕੇ ਪੂਰੇ ਕਸ਼ਮੀਰ ਦੀ ਪਹਾੜੀਆਂ ਤੱਕ ਪੂਰੇ ਕਸ਼ਮੀਰ ਗਰੀਬ ਤਰੀਨ ਇਲਾਕਿਆਂ ਵਿੱਚ ਮੀਰਪੁਰ ਖਾਸ ਨਸਰਪੁਰ ਜਿੱਥੇ ਉੱਥੇ ਦੇ ਬੰਦੇ ਜਾਂਦੇ ਮੀਰਪੁਰ ਖਾਸ ਆਪਦਾ ਸਫ਼ਰ ਸੀ ਉੱਥੇ ਦੇ ਉਲਮਾ ਉਸ ਸ਼ਹਿਰ ਦੇ ਜਿਸ ਬਸਤੀ ਵਿੱਚ ਆਪਦੇ ਜਿਹੜੇ ਮਹਿਫਲ ਸਿੰਘ ਵਿੱਚ ਆਪ ਵੀ ਰਹੇ ਸੀ ਉੱਥੇ ਕਚਰਾ ਬੰਦੇ ਬੈਠਦੇ ਗਲੀਆਂ ਵਿੱਚ ਉੱਥੇ ਪਾਣੀ ਖੜ੍ਹਿਆ ਹੁੰਦਾ ਸੀ ਉੱਥੇ ਦੇ ਬੰਦੇ ਆਏ ਉੱਥੇ ਦੇ ਉਲਮਾ ਮਜ਼ੂਰ ਇੱਥੇ ਕਿੱਥੇ ਅਸੀਂ ਸ਼ਹਿਰ ਵਿੱਚ ਰਹਿੰਦੇ ਹਾਂ ਅਸੀਂ ਵੀ ਨਹੀਂ ਇੱਥੇ ਕਦੇ ਆਏ ਲੇਕਿਨ ਅਲਹਮਦੁਲਿਲਾ ਅਸਫ ਮੈਂ ਸਾਰੀ ਸ਼ੁਰੂਆਤ ਇੱਥੇ ਹੋਈ 18 ਸਾਲ ਹੋ ਗਏ ਅਲਹਮਦੁਲਿਲਾ ਆਪ ਲਗਾਤਾਰ ਜਾ ਰਹੇ ਨੇ ਲਗਾਤਾਰ ਜਾ ਰਹੇ ਅਲਹਮਦੁਲਿਲਾ ਉੱਥੇ ਵੀ ਚੋਪੜੀਆਂ ਵਿੱਚ ਤੰਬੂਆਂ ਵਿੱਚ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਦੇ ਯਾਦ ਹੋ ਰਹੀ ਹੈ ਜ਼ਿਕਰ ਹੋ ਰਹੇ ਅਲਹਮਦੁਲਿਲਾ ਇੱਥੇ ਵੀ ਆਪਦਾ ਸਫ਼ਰ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਜੁਮਰਾਤ ਨੂੰ ਆਪ ਪਹੁੰਚੇ ਏਅਰਪੋਰਟ ਤੋਂ ਸਿੱਧੇ ਆਪਣੇ ਦੇਜ਼ੀਓ ਉੱਥੇ ਮਹਿਫਲ ਸੀ ਸਿੱਧੇ ਮਹਿਫਲ ਚਲੇ ਗਏ ਉਹ ਬੰਦਾ ਉਹ ਆਰਾਮ ਕਰੀਏ ਉੱਥੇ ਵੀ ਚਲੇ ਜਾਈਏ ਘੰਟਾ ਰੈਸਟ ਆਰਾਮ ਕਰੀਏ ਨਹੀਂ ਸਿੱਧਾ ਉੱਥੇ ਮਹਿਫਲ ਹੋਈ ਸੀ ਅਲਹਮਦੁਲਿਲਾ ਉੱਥੇ ਵੀ ਰਾਤ ਦੇਰ ਫਾਰਗ ਹੋਏ ਜੁਮੇ ਨੂੰ ਅਲਹਮਦੁਲਿਲਾ ਆਪਦਾ ਸੁਬਾਹ ਮਹਿਫਲ ਸੀ ਦੁਆ ਜੁਮਾ ਪਹਿਲਾਂ ਅਸੀਂ ਦੇਜ਼ੀਓ ਉਸ ਤੋਂ ਬਾਅਦ ਮਹਿਫਲ ਸੀ ਸਾਡੇ ਦੋਸਤ ਅਲੀ ਸਾਹਿਬ ਇਹਨਾਂ ਦੇ ਥੈਂਕ ਯੂ ਸ਼ੁਕਰੀਆ ਗਿਰ ਦੇ ਸੰਸਲ ਜਾਤੇ ਆਪ ਕਾਏ ਮਕਸੂਦ ਹੀ ਜਾਣੂ ਖਾਲਿਦ ਆਪ ਸੂਦ ਹੀ ਮਾਨੂ ਖਾਲਿਦ ਆਪ ਕੇ ਦਰਦ ਸਭ ਅਰਮਾਨ ਨਿਕਲ محمد الرسول الله أشهد أن محمد الرسول الله يا سيدي اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين أكبر شريف صلى الله عليه وسلم
پڑھ کے صبح کی نماز کے پہلے بعد پورے پردار کے نکلو گے جس پاس ہر کام بہتر ہو نیٹ یہ تھی ٹچ کرو گے نا تو سارے تو پروگرام تو تیرے جو چل جاتے جب کرم ہوتا ہے حالات بدل جاتے ہیں